الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. معكم عبد المالك الهاشمی اور بیل آئیکن کو پریس کیجئے تاکہ آپ کو اگلی اپلوڈ کی جانے والی ویڈیوز کا نوٹیفیکیشن مل سکے. چلے ہم اپنا سبق شروع کرتے ہیں. ماڈرن اسٹینڈرڈ عربک اور اے ڈائلیکٹ العربیۃ الفصحی ام العامیہ. پچھلے سبق میں ہم نے عربی کے مختلف لہجات کے بارے میں بات کی تھی. آج ہم اس بات کا جائزہ لیں گے کہ ہمیں کون سی عربی سیکھنی چاہیے. کون سی عربی سیکھی جائے؟ العربیۃ الفصحی ام العامیہ، یعنی ہمیں کون سی زبان سیکھنی چاہیے؟ یعنی العربیۃ الفصحی سیکھنی چاہیے یا العامیہ سیکھنی چاہیے؟ العربیۃ الفصحی یا ماڈرن اسٹینڈرڈ عربک، اس کے دو جواب ہو سکتے ہیں. اگر آپ کسی عرب اسکول، کالج یا یونیورسٹی میں پڑھنا چاہتے ہیں، یا آپ عرب اخبارات و جرائد کو پڑھنا چاہتے ہیں، یا عربی ادب و شاعری کو پڑھنا چاہتے ہیں، یا دینی علوم مثلا قرآن، حدیث، عقیدہ، تفسیر، فقہ وغیرہ کو پڑھنا چاہتے ہیں، یا آپ عربی میں تقریر کرنا چاہتے ہیں، یا آپ عربی میں پریزنٹیشن دینا چاہتے ہیں، تو آپ کو العربیۃ الفصحی یعنی ماڈرن اسٹینڈرڈ عربک اور MSA سیکھنی چاہیے. اور اگر آپ سیاحت کی غرض سے کسی عرب ملک کا دورہ کرنا چاہتے ہیں، یا کسی سے دوستی کرنا چاہتے ہیں، یا کسی عرب سے شادی کرنا چاہتے ہیں، یا کسی عرب کے دل میں اپنی جگہ بنانا چاہتے ہیں، کسی لوکل بازار میں دکانداری کرنا چاہتے ہیں یعنی کاروبار کرنا چاہتے ہیں، یا کسی دفتر میں نوکری کرنا چاہتے ہیں جہاں سب عربی بولتے ہوں، کسی عرب ملک کی ثقافت اور لوگوں کے عادات و مزاج کو سمجھنا چاہتے ہیں، کسی عرب سے روزمرہ کے معاملات کے حوالے سے بات چیت کرنا چاہتے ہیں، تو آپ کو اس ملک کی العامیہ زبان یعنی ڈائلیکٹ سیکھنا چاہیے. آئیے اب ہم عربی کے کچھ لہجات کو سنتے ہیں. سب سے پہلے مصری لہجہ. بص يا معلم، ده الفيلم ده عنترة وصعب جدا، لغة عربية. عايزك تعمل ايه؟ تبقى لازق فيا. ليه بقى؟ هقع في الكلام تقوم انت. الجلابية كذا مرحلة. أول حاجة قص الجلابية اللي هي توظف الجلابية فيها نفسها واخد. سعودي لهجة. أنا ما أدري ليش دائما في الأفلام يا أخوان لما يجيبون واحد عربي ولا واحد سعودي يجيب العيد في الدور. شامي لهجة. مرحبا، كيفكم؟ هاي أنا رجعت لكم بفيديو جديد مع رند جودي من قناة داداتي. اليوم رح نعمل تحدي اللهجة السورية، يعني هم والله ما شيء. أنا حاليا في باكستان، ومثل ما تشوفون ما شاء الله الجو حلو، ومثل ما يقولون الباكستانيين كيسي هو. عن نفسي أنا ما أصير الجيم، بس إذا تصير الجيم كفو عليك والله. بس في ناس ما أفهمهم يصيرون الجيم يومين ويطلعون يمشون كأنهم قباقيب، يعني عضلت في يومين. عمل في تحدي اللهجة العراقية في قناتي، وأنا سارة من قناة سارة تي في شو. تعرفت على لؤي ببرة منك السريع هيك من 3 ثواني. يلا أنا هجهز إصبعي هون جنباني يعني شوي، يلا عشان يعني مسكين أول فيديو. أنا قديش نزوجي بنات قصير عليا بس كمان نحس روحي أنثى. سبحان الله، قصير عليك
شوفا قبل ما يتزوجوا يتقايسوا بيناتهم. كيما الان صح تقصر عليا شوفا ما نخزر فيها هكذا. هاي أنا فاطمة. سوا حنحضر المغربية بالدجاج. إذا بتحبوا فيكن تستبدلوا الدجاج باللحمة أو ونحن بحاجة لكوب وربع مغربية، كوبين حمص مسلوق، 12 إلى 18 حبة بصل صغار، ملعقتين زيت للقلي، معلقة زبدة، ملح وبهار حسب الحاجة، معلقة ونص صغيرة قرفة مطحونة، معلقتين صغار كراوية ومي. لما بدنا نسلق الدجاج ونحط البصلة بالمي يفضل انه السلام عليكم حاج. عليكم السلام ورحمة الله. كيف صحتك؟ الله يسلمك. اليوم راح تحكي لنا عن شجرة القات ها؟ ايوه. تفضل ويانا. هكذا يجي يعني الواحد حمى ويجي في ألم هكذا يعني يشتي حاجة. زي ما بدينا الآن بدينا نخزن تمام. يحس واحد بنشوة كذا ويخليك إنسان ناجح وأنت أكبر فاشل. कुरान की अरबी सीखने के लिए मॉडर्न स्टैंडर्ड अरबिक सीखी जाए या क्लासिकल अरबिक सीखी जाए। अल-अरबियत अल-फुस्हा और क्लासिकल अरबिक के कवायद एक ही हैं, फ़र्क सिर्फ अल्फाज और तराकीब का है। अल-अरबियत अल-फुस्हा में जदीद अरबी के अल्फाज और तराकीब पाए जाते हैं, जबकि क्लासिकल अरबिक में नुज़ूल कुरान के दौर की अरबी और कदीम शायरी के अल्फाज और तराकीब पाए जाते हैं। अगर आप जदीद अरबी को सीखने का फ़ैसला करते हैं तो आप ज़ुबान की 4 महारतों यानी सुनना, बोलना, पढ़ना और लिखना पर अबूर हासिल कर सकते हैं। सबसे बढ़कर आप जदीद और कदीम अरबी लिटरेचर तक रसाई हासिल कर सकते हैं। और अगर आप क्लासिकल अरबिक सीखने का फ़ैसला करते हैं तो आप सिर्फ एक महारत यानी पढ़ने पर अबूर हासिल कर सकेंगे। जदीद अरबी से आप नाबलद रहेंगे। बर्रसगीर में क्लासिकल अरबिक सिखाने के लिए तर्जमा और कवायद, ग्रामर एंड ट्रांसलेशन मेथड का तरीक़ा इस्तेमाल किया जाता है। यानी बाकी 3 महारतों से ऐसा शख्स कोरा रहता है, न ही वो अरबी बोलने के काबिल होता है और न ही अरबी लिख कर अपना माफ़ी ज़मीर बयान करने के काबिल होता है। इसलिए हम अगले दुरूस से अल-अरबियत अल-फुस्हा को ही सिखाने का सिलसिला शुरू करेंगे इंशाअल्लाह ताला। इसके साथ ही आज का सबक ख़त्म होता है। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इसके साथ ही आज का सबक हमारा ख़त्म होता है। अगले सबक तक के लिए इजाज़त। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Subscribe my channel. Thank you for watching. आपका उस्ताद अब्दुल मालिक हाशमी हूँ। मॉडर्न स्टैंडर्ड अरबिक और ए डायलेक्ट कौन सी अरबी सीखी जाए? मज़ीद लेसन्स के लिए मेरे इस YouTube चैनल को सब्सक्राइब कीजिए